السلام عليكم ورحمة الله وبركاته يا جماعة عندنا دانا سلامناتو ولنا الحمد لله دناني بيتي لأربع أنوارلين إسلام لبت كوبلينج أرجولين كذا ما قدر إننا كأسرامت بفيت السعودي يجبان معنا لمن نجي جذبة هنو أجر اللي جبا مرتناك بياماتو سعودي أسرامت أسرائيل أتراص تكرر تمت مولي أسرائيل يأندي لج إدمي بلوت عندن دوتشون ناتاتشون أباتاتشون موت كالبون مثلا قبله إزوناتشون لهيد ما نتيلم سولج كاغر سوتا كبير سب سرق جاكانينا وانا ونت كراغو بولا فكر كنسل كبير سب ለምንድን ነው እንዛሆን ነው ወላሂ ለምንድን ነው ማሰባችን ያቃተን የአረብ ሀገር ሩዝ ነው ወላ ከራሳችን ከኑሯችን የአረብ ቤት ተሽሎን ነው ለሰው መላላክ ለሰው ጎንበስ ቀና ማለት ተሽሎ ነው ወላ ለምንድን ነው ወላሂ ሁሉ ጊዜ ጥያቄ ሆነብኝ ነገር ነውና በኮሜንት ላይ ተሳደቡ መልሱኝ እኔ ከኔ ጭምር ነው ያልኳችሁ ከኔ ጭምር ነው አሉ ብዙዎቹ ታሞ ከዚህ ሸኛናቸው ማንም ገንዘብ አዋጣን ብቻ ገንዘባችን ራሱ እርግማን ያለ እንመስል ጠበይ ያወድሩት አይመልሱም ፈጣሪ ሰላም አለይኩም أبشركم دخلت عالم الحب وطردوني قالوا أنت مالك في الحب ومالك في هذا المجال أنت بس تضحك ما لك ومال الحب المهم أريد أن أوجه رسالة إذا بإذن أشخاص بيحبوا بعضهم دخلوني معهم الثالث خلوني احتياط أنا إذا جاء تسلل إذا انكسر واحد منكم إذا قدر الله ما شاء فعل بس يعني تبادل تغيير تحياتي لكم